بلوچستان ءِ نوکیں مالی سال ءِ بچت مروچی پیش کنگ بیت۔ مروچی بیگہ ءِ ساعت 4 ءَ بلوچستان ءِ ہزانگ ءِ وزیر زمرک خان اچکزئی بلوچستان اسمبلی ءَ بچت ءَ پیش کنت۔ بلوچستان ءِ دیمی مالی سال ءِ بچت ءِ حجم 700 ارب کلدار ءَ گیش انت۔ بی ایس او پجار ءِ بنجاہی راہشون ابرار برکت ءِ کتاب ڈاڈ ءِ دیمروئی مراگش کوئٹہ پریس کلب ءَ برجم دارگ بوتگ۔ ڈاڈ براہوئی زبان ءَ انت۔ مراگش ءِ ہاسیں مہمان نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ بوتگ۔ مراگش ءَ بازیں سیاسی راہشون ءُ زانتکار ءَ بہر زرتگ۔ پاکستان ڈیموکریٹک موومنٹ ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، پارلیمنٹ ءِ وسیلہ ءَ سرکار بدل کتگ، 2018 ءِ گچین کاریاں دھاندلی ءِ سروک مارا معلوم انت۔ ما مزنیں مچی کتگ، تئی راستی دنیا ءِ دیما پیش کتگ۔ اسٹیٹ بینک ءِ پیسریگیں گورنر رضا باقر ءَ گوشتگ، اگاں پاکستان ڈیفالٹ بوت، جنجال گیش بنت۔ اگاں چندے ماہانی تہا گوں I am F ءُ اے دگہ مالیاتی ادارہ سیادی گہتر نہ بوت انت، جنجال گیش بنت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، کراچی ءِ مہلوک ءِ مینڈیٹ پلگ بوتگ، کراچی ءِ میئر ءِ گچین کاریاں 177 سوبمند بوتگ، 193 پروشگ وارتگ۔ پیپلز پارٹی ءَ گچین کاری باج نہ برتگ، بلکیں اغوا برائے تاوان ءِ کاروائی کتگ۔ خیبر پختونخوا ءِ جتائیں دمگاں ہور ءُ طوفان ءِ سبب ءَ جتائیں ویلاں ہپت مردم بیران بوتگ، کساس 71 مردم ٹپی بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا خیبر پختونخوا، پنجاب ءُ کشمیر ءِ بازیں دمگاں ہور ءِ گمان انت۔ ازم انچیں چیزے کہ ہمک انسان ءِ تہا وڑے نہ وڑے ہست انت۔ بنی آدم ءَ وتی چیریں ازم ءِ پدر کنگ ءَ بازیں جہد ءُ کوشش کنگ لوٹیت۔ گوادر ءِ ازمکار شاہینہ رشید یک انچیں ازمکارے، آئی ءَ کسانیں مدتے ءَ وتی ازمکاری ءَ گوں مردمانی دلگوش وتی نیمگ ءَ گور کتگ۔ کمشنر مکران سید آغا فیصل ءَ کیچ ءِ پبلک لائبریری ءِ بنہشت ایر کتگ۔ اے درگت ءَ کمشنر مکران ءَ گوشتگ، مکران ہاس تربت ءِ مردماں وانگ ءُ زانگ ءِ باز حب است انت۔ پنجگور ءِ لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءَ نہ ایوک ءَ لس مہلوک جنجالاں گوں دچار کتگ، بلکیں نہ بیپار ءُ کشت کشار ءِ پڑ ہم اثرمند کتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ لین ءِ وولٹیج ہم کم انت ءُ لین یک شل ءَ ٹپ کنت۔ سبی ءَ گرم ءِ زور گیش بوگ ءَ گوں برپ ءِ لوٹ گیش بوتگ۔ لین ءِ تنگی ءِ سبب ءَ برپ ءِ نیاداں ہم گیشی کنگ بوتگ۔ یک سیرے برپ 15 ءَ بگر داں 25 کلدار بہا بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گرانیں نیاداں ابید ہم برپ ءَ رسگ ءَ نہ انت۔ کاران ءَ اسپرے نہ بوگ ءِ سبب ءَ سنٹی گیش بوتگ، چہ ایشی ءِ سبب ءَ دمگ ءِ مردم ملیریا ءُ دگہ نادراہانی آماچ انت۔ محکمہ جان سلامتی ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ شہر ءِ تہا ہمک جاہ ءَ آپ اوشتاتگ ءُ پدا اسپرے ہم کنگ بوگ ءَ نہ انت، چہ ایشی ءِ سبب ءَ بازیں نادراہی شنگ بوان انت۔ مستونگ ءِ سرکاری محکمہانی ملازماں پگار ءِ گیش کنگ ءِ واستہ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ گران نیادی گیش بوتگ، اگاں پگار گیش کنگ نہ بیت، مئے گزارہ نہ بیت۔ زہرشانی کنوکاں روانکے کشتگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ اسٹیل مل ءِ بندش ءِ سبب ءَ پاکستان ءَ 18 ارب ڈالر ءِ درملکی زر ءِ مبادلہ ءِ تاوان بوتگ۔ گوستگیں 16 سال ءَ اسٹیل مل ءِ تاوان ءُ وام 614 ارب ءَ گیش انت۔ سرکار ءَ اسٹیل مل ءِ سرا 2015 ءَ 65 ارب کلدار ہرچ کتگ۔ مالی سال 2022 ءُ 23 ءَ اسٹیل مل ءِ کسارہ 228 ارب ءُ وام 386 ارب کلدار ریکارڈ کنگ بوتگ۔ گڑھی کیرو ءَ 2022 ءَ سرکار ءِ نیمگ ءَ منظور کتگیں پہل انگت ءَ ناسرجم انت۔ دمگ ءِ مردمانی گوشگ انت کہ ماہ ءَ پیسر ٹھیکیدار اتکگ ءُ آئی ءَ کڈ کونچ جتگ۔ ءُ پدا ہما کہ بیگواہ انت، چہ ایشی سبب ءَ مئے جنجال گیش بوان انت۔